Bonjour à tous, on est avec la star du Festival Jawhara de cette année 2014, Bilal, bien sûr qu'on connaît tous. Bilal, bonjour. Bonjour. Ça va, chbark? Ça va, alhamdoulilah. Bilal, qu'est-ce que vous pouvez nous dire sur votre participation à Jawhara 2014? Ouais, c'est toujours un plaisir de participer à ce festival. Je crois que c'est la quatrième fois. Ça fait toujours plaisir. Déjà, quand tu arrives, les gens ils ont pensé à toi. وتعرف روحك بلي مازالك محبوب عند الناس وهذا شرف كبير لينا. شنو هي لا ديغنيغ اكتواليتي ديال بلال؟ فو ترافاي سور كوا اكتوالمون؟ نو با صافي يا ان موا هكا جي سورتي ان البوم اي بور المومون لا شوي اون تورني شوي اون ماروك شوي في الجيري و اون فرانس ابار سا ما كانش غران شوز. سي كوا فوتر ميساج ا فوتر بوبليك اي سورتو البوبليك ماروكان؟ ايوا اش غادي نقول لك؟ يتهلاونا في رسانهم والخدمه كما نقول انا توجو الخدمه ديال بصح، وان شاء الله في كل واحد في قلبه حاجه ربي يوفقها له. ميرسي بو ميرسي بون كوراج بور سو سوار.